مئے بزرگیں محترمیں شاعراں مختیگیں روشا مشاعرہ گوں پجیکا مئے کہ ٹیٹوں کے دوار کہ مئے وطن، مئے درشک، مئے دار، مئے مرگ، مئے ہرچی کہ استیں، مئے زیند گوں ہماہاں گوں نکا بستگاریں۔ اے گار کنگی شہک بسنو شے پیشی مرداں باز گار کن۔ اے صدیانی ورثہ اے ہیں کہ آں داماد سر بیتا، لیکن ما آں ورثہ آں ڈھوا نہ دارگوں کہ آں ڈھوا مار دارگی گوں۔ ما باز عرصہ پھلا یہ زمانہ ء تیر گنو کہ چلوا مئے رواداں شے کھو گر کھفتوں ڈا بنا کھاتکوں ڈا مئے وطن نا ڈا علاقہ، لیکن مختا اے صورتحال ہیں کہ تو یک بیا روے دہ گھنٹہ ء دو آ پھلا ترا یکے دو کھو گنگا کئے۔ تو ہمے ڈکھ کہ استیں ما ایشانی رند گار کتو، ما ایشانی دمبا کفتوں کہ مختا ما آہانی ٹوکا، آہانی رنگا شے مئے چک واقف نیوں۔ ما یکے نظمے گوشتو، مئے ہمے کوہ سلیمان ء کھوگانی، ہمے مرگانی ارمن ء۔ آ کھوگانی کرانوگ دئی منا گیریں۔ آ کھوگانی کرانوگ دئی منا گیریں کہ آ مئے مہترا میرا یہ شامے وش کنگ پارا۔ آ کھوگانی کرانوگ دئی منا گیریں کہ آ مئے مہترا میرا یہ شامے وش کنگ پارا۔ جتھو کشتو جتھو سجی مہماناں برائیں تھاں۔ وطن ء دژمنا داتاں، وطن ء دژمنا وارتاں۔ واہ، واہ۔ کسانیں کستریں شیریں معصومیں گلیں چوری شے ماتواں رہائیں تھاں۔ واہ، واہ۔ اے کوہا داں کوہا، اے ہنا داں ہنا، شفاں روشاں تشاں پھولاں، پھماتاں ہیل بندیگا۔ واہ، واہ۔ نئے ارگا دلا، نئے ارگا دلا سیگاں۔ مئے آں مہربانیں دل، ہان ء توپکاں چھڑتھاں، یہ بیگھے کندتھا وارتھاں۔ واہ، واہ۔ یہ لحظی لذتے پارا، مئے مہر ء آزماں زیتئی۔ بکھو داہے جنو ہندے، کھیا ڈسوں ہمے حالا، واہ۔ کہ میرا گوستگیں سالا، یہ کھوگے نشتہ بالا۔ واہ، واہ۔ یکے نظمے ہیں، اشی عنوان ہے مونج۔ سمو پہ مست ء خاطرا، اختر پہ گلی ء گماں۔ سمو پہ مست ء خاطرا، اختر پہ گلی ء گماں۔ چاچا پہ بڑزیں بندرا، داداں پہ کوہی کونتراں۔ مونج ء دراژیں کسوے، ہر من گشاں ہوسی زبان۔ مونج۔ مونجاں گریتا ہانلا، مونجاں مرید کشتا زراں۔ مونجاں تہ رانجھا رولتا، شاہی ہریویں سراتکاں۔ واہ۔ مونجاں تہ سیوی برکتا، گریوی پہ دریں واژہاں۔ واہ۔ مونج ء طبیب ڈاکدار نے، داہیں درے سوہ نواں۔ واہ۔ مونجاں، مونج اندرا جاناوروں، پیدا پدا بوں ظاہراں۔ واہ۔ مونجاں مزار حامی کتوں، ما چم چلانا دیتگاں۔ واہ۔ مونجاں مزار حامی کتاں، ما چم شلانا دیتگاں۔ مونجاں وطن زیشاں کتاں، لہڑاں شتو سر بیتگاں۔ واہ۔ مونجاں زمانہ وارتگاں، شاہ شہر بریں نیتگاں۔ واہ۔ مونج ء ایکیں کسوے، مونج ء کتابا پولناں۔ مونج ء پہ آسر نیستیں، واہ، واہ۔ ہنچو چے جاگہ دراں۔ واہ۔ زیر زیند ناما مونج بند، ہر مشکلیں پڑ توساں۔ واہ، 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 واہ۔ یار سے توجہ نے شر گوارا تاڑی اجنے۔ واہ، واہ۔ یکے کہ پٹ سویتوں دل زیندگیں۔ ہائے ہائے۔ است دوشنی۔ پٹ منی بیہو بمبر ڈولاں، دل منی سبزیں بڈنے دانی۔ ہائے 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 ہائے۔ پٹ منی بیہو بمبر ڈولاں، دل منی سبزیں بڈنے دانی۔ بت پہ بالادا نہیل بیتا، دل دانی بازیں اٹکلاں زانی۔ اے نظم ء ارشے ملوگا وتی چکاں اشکنائینگ، سمی زال ڈاڈوا گوشتو گوشتی تا دن یاری یا کنوکا اے۔ واہ، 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 واہ۔ بت پہ بالادا نہیل بیتا، دل دنی بازیں اٹکلاں زانی۔ روح چو بریں آسکے ڈولیں، ڈوبرئے نیاما تھارگا مانی۔ جزگا لوٹی مست ہمگاما، جوسراں دیتیں سملئے بانی۔ درژبر و میوہ شام بیہوئے، ساڑتیں سوما آف برانی۔ ماکتیں دیوانے مریدانا، اشکتیں شئیرے یاد قولانی۔ سملئے بیلی دنشتگا بیتیں، جیکتیں ملخاں پہ دل و جانی۔ مہربانی، زیادہ باز مہربانی شے۔ استاد یکے نظمی ء فرمائش ء کنگو، انگا منا سنگت ہر محفل ء گشائینو، خیر ما مقصد گشانی۔ زورا صاحب، تو نیایاں ٹھیک تھا۔ ہمائی آسکنا نے۔ سنگت فرمائش۔ تو نیایاں ٹھیک تھا۔ ہمائی آسکنا نے۔ اچھا، آئیں یاد اشکنا نا، ہاں، اپنے استاد، ہاں، استاد فرمائش۔ ہر دگا دیثہ رائیگے، ہائے ہائے۔ ہر کسہ و تاتے مئی بیثا، واہ۔ دستاں بند سلاماں دئی۔ واہ۔ گوش ساہ سر پھڑتھو قرباناں، واہ، تئی وشیں ٹوک دے احساناں۔ واہ، واہ۔ اے جوریں جھٹے دیپاناں۔ واہ۔ بخت و وخت مئی دستا نئے۔ واہ، واہ۔ مئی موت گو دژمن کستا نئے۔ واہ۔ واہ۔ ما ککرو ڈولیں چیئے آں۔ واہ۔ مئی زیند نمیرانیں پڑتھو۔ ہائے ہائے۔ منا ڈکھین گوات نی ہوشینی، منا واہ۔ ساون نود دلاسائیں۔ ہائے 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 ہائے۔ کمال، کمال۔ خود وختے تھری بیرو کھاں، شف اے دیر سریں چہری، یہ بامے نوخیں سہرا بی۔ ما روشے تھراں زیندگ باں، ما روشے تھراں دوری باں۔ مئی لامباں گچ رزوں موراں۔ واہ واہ۔ مئی پھلیں وشبو چودھرا، واہ واہ۔ مئی دورا چم سوادی باں۔ واہ۔ ایر زدیں مئی سائے بی، واہ واہ۔ مئی ساہ گیدی ساہی کھاں۔ واہ واہ۔ مئی نام دفا بی ہر چکا، مئی شان دلا بی ہر چکا۔ داہکی دیر زراں کناں، ہر چنڈے گیدی اشکنتی۔ اے نام تی کسی نامے نئے، اے بڑزیں نام بلوچ ئیگیں۔ اے نام تی کسی نامے نئے، اے بڑزیں نام بلوچ ئیگیں۔ اے نام حمزے اولاد ئے، شے حق چاکر شہزاد ئے، بیورگ و گوہرام بالاچ ئے۔ مئی میر تو ہردم جیوات ئے، مئی میر تو ہردم جیوات ئے۔ جیوات ئے۔ نظم بس لوٹاں، آ نظم ایدا منا لبھگ نہ۔ سعید مزاری نشتگیں، چاچا اللہ بخش نشتگیں، کل شاعر شاعر استاد نشتگاں۔ بس آ نظم منا نہ لبھتو، بس لوٹاں، بس نی ہمے کچھ اشکتو شا بھری مزن شاعر ارمان شے مزن شاعر ہوں، اشکنے شا منت وار، اللہ شا سلامت کن۔